منظور القادری، شاعر آل محمد جناب خادم حسین صاحب آصفی، اپݨے فن دے بادشاہ، ایݙا شاید ہی کوئی قصیدہ لکھݨا ہووے۔ اے پڑھساں۔ اللهم ارزقني زيارة الحسين عليه السلام وظهور صاحب العصر والزمان. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد، وعجل فرج آل محمد. صلوات بآواز بلند۔ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائن، ذكر علي عبادة، علی دا ذکر عبادت، عبادت سمجھ کے زبان کوں معطر کرو، ہک نعرہ مارو علی ولی دے نام دا بآواز بلند۔ اس نام نامی تے صلوات بآواز بلند۔ بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. آله الطيبين الطاهرين المعصومين. أما بعد، قال رسول الله صلى الله عليه وآله وسلم: أنا وعلي لنور واحد. صلوات. حضرات محترم، ارباب اہل بیت، موالیان حیدر، مولا کریم تساں ٹر کے امن قبول فرماوے۔ ہر آفت و بلا، دکھ و بیماری، مصیبت و رنج مولا محفوظ۔ میں ادنیٰ جیہا ثنا خوان محمد و آل محمد۔ کسے قسم دا طبیعت وچ ناز نہیں، کیونکہ ناز کرنا ایں دربار وچ بے ادبی ہے۔ بندہ سیاہ کار، ہک مشت خاک دی جرات نہیں جو عیب دار ہو کے بے عیباں دے دربار وچ کسے قسم دا ناز کر سکے۔ علی دی امامت دی قسم ہے، میں حقیقت عرض کر رہا، میں عالم نہیں، مولوی نہیں، لیکن اس مجلس دی طہارت دی قسم ہے، میں جاہل نہیں۔ ہاں، ایں جہالت والی لعنت کول مولا نے محفوظ کیتا ہویا۔ سادات دے گھر دی عظمت کوں اے چمچے کڑچھے کیا ڄاݨن۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ متوجہ ہو نا؟ اشارہ بھی نہیں ملا۔ واہ بھائی واہ۔ میں ہݨ اتھاں کوئی عالمانہ انداز نہیں پیش کرنا۔ کہ میں مولوی بݨ کے تہاݙے سامݨے کوئی حقائق بیان کرنا۔ اہل ہاں۔ جیو، جیو۔ نزاکت وقت کوں مد نظر رکھ کے پڑھنا۔ کیا عرض کرنا؟ سادات، ایک قطعہ پیش خدمت۔ واہ بھائی واہ۔ سادات دے گھر دی عظمت کوں اے چمچے کڑچھے کیا ڄاݨن؟ ڄاݨدے تو؟ چمچا تے کڑچھا دو نا۔ مقصد جملہ فرق کیا ہے؟ چمچہ ذرا چھوٹا ہوندے تے کڑچھا چمچے دی حد تریجھا بٹن ہے۔ کڑچھے کوں ڄلݨ ݙے۔ سادات دے گھر دی عظمت کوں اے چمچے کڑچھے کیا ڄاݨن، قرآن تے آل دی قوم ہے ہک، اے قوم دے بڑچھے کیا ڄاݨن۔ ایک بار پھر پڑھو، پھر پڑھو، واہ بھائی واہ، واہ جی۔ اے چمچے کڑچھے کیا ڄاݨن، قرآن تے آل دی قوم ہے ہک۔ تہاݙی توجہ دے پاسے تے میں نمبر چھوڑ ݙینداں۔ میکوں علی دی امامت دی قسم ہے، قرآن دی قوم ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ نویں بات، قرآن دی قوم، قرآن دی زیر ذات ہے۔ ہے کیا؟ القرآن مع علی و علی مع القرآن۔ جیڑھی ذات علی دی ہے، اوہا ذات قرآن دی ہے۔ بس عرض کر رہے ہیں، سادات دے گھر دی عظمت کوں اے چمچے کڑچھے کیا ڄاݨن، قرآن تے آل دی قوم ہے ہک۔ اے قوم دے بڑچھے کیا ڄاݨن، جیڑھے نور تے خاک کوں نہ سمجھن، جیڑھے نور تے خاک کوں نہ سمجھن، کیا سمجھن عظمت وحدت دی؟ اہل علم طبقہ، جیڑھے نور تے خاک کوں نہ سمجھن، کیا سمجھن عظمت وحدت دی؟ من یثرب والے بستر کوں اے کوندر تے بڑچھے کیا ڄاݨن؟ واہ بھائی واہ۔ جیو، سلامت رہو۔ مرحبا۔ پڑھوں قصیدہ حیدریہ۔ کرے، کرے، خدا دا نام لے۔ صفر دی کیا تاریخ ہے؟ 12 صفر۔ میکوں اس جہلم دے روز دی قسم، جھوٹے تے لعنت۔ میں اسے مجلس دے واسطے ایک ایسا قصیدہ لکھ کے آیا جیکوں اڄݨ ٻاہر دی ہوا نہیں لڳی۔ وہ قصیدہ پیش کرݨے، جتنے حضرات تشریف فرما ہو یا کھڑے ہو یا ٻاہر ہو، جتھ ہو، ہوٹلاں تے کتھائیں ٻیٹھے ہو، تہاکوں اس مجلس دی طہارت دی قسم ہے، توجہ یہیں رہے، ٻیٹھے جتھ رہو۔ بسم اللہ۔ علی جی یا رسول اللہ، آ میرے نال چل۔ بس ادھر گھر میں۔ بسم اللہ۔ نوکر تے سردار ٹر پئے۔ واہ، واہ جی واہ۔ چلے آئے اللہ دے گھر وچ۔ سݨدے نہیں پئے ہو؟ میکوں پاک رسول دے کلمے دی قسم ہے، یقین کرنا دنیا دا دوا کرو۔ بے شک۔ ایہا جیڑھی چار دیواری اسری کھڑی ہے نا، اے جیندے گرد مخلوق ونڄ کے طواف کریندی ہے۔ تساں تاں، میرے عزیز بھی تشریف فرما ہوسن، I S O دے بچے ہیں جی، اللہ انہاں دی زندگی دراز کرے۔ اتے تسی ماشاءاللہ سارے اہل علم طبقے دے تشریف فرما ہو۔ میں ݙیہدا رہنا بھئی انہدام جنت البقیع دے اتے۔ جی۔ توجہ ہے بھائی، بیت المقدس دے اتے ہزار قسم دے احتجاج ہو چکے ہیں۔ میں مخالف نہیں، میں بھی نال ہاں، لیکن کدے اس اللہ دے گھر دے احتجاج کیتے وے، اے جو کئی واری جتھے تے بݨے۔ میرا خیال ہے ڳل سمجھ وچ نہیں آئی۔ اوئے بابا کیا پٹو، اے جیڑھا گھر جس دا طواف کردے ہو، اے او دیواراں نہیں جیڑھے دیواراں ابراہیم اسارے۔ ایکوں کئی واری ڈھہایا ڳئے تے کئی واری اساریا ڳئے۔ جاہ اوہا ہے، دیواراں او نہیں، بلکہ جرمنی دے وچوں کاریگر منگوائے ڳئے جو ایں کوٹھے کوں ایں بݨاؤ جو اے شگاف نہ ہووے۔ قصیدہ شروع کرݨا ہے۔ سعودی نے ہر ممکن کوشش کیتی ہے کہ اے نشان مٹے، چونکہ ایں نشان دا باقی رہݨا انہاں دے مٹ ونڄݨ دی نشانی ہے۔ لفظ نہیں سمجھا نا؟ اے شگاف مٹے نہیں مٹے۔ اے شگاف علی نہیں۔ توجہ، اے شگاف علی نہیں۔ اے او نواں رستہ ہے جیڑھے رستے چوں علی کوں امانت بݨا کے بی بی اندر آئی ہے۔ میں دنیا اسلام کوں تے بات واضح کر ݙیوݨا چاہنا۔ سمجھ آئی ہے؟ پوری کائنات علی دی مخالفت وچ ہور کجھ نہ کرے، صرف ایہو نشان چا مٹاوے، میں قوم دے طرفوں لکھ ݙینا تاں کافر ہے۔ صرف ایہو دیوار ہے، جیڑھا نشان ہے نا، ایہو نشان چا مٹاؤ۔ نہیں، انہاں دا پیو بھی نہیں مٹا۔ توجہ ہے بھائی؟ پھر جاہل جو ہوئے، او جیڑھے ویلے تساں علی دی عظمت دا ایک چھوٹا جیہا نشان نہیں مٹا سڳدے، علی کوں کون مٹا سڳدے؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جیو، جیو، واہ بھائی واہ۔ میکوں ٹائم ذرا کھلا مل ڳئے، میں اس واسطے تہاکوں تھوڑی تکلیف ݙتی ہے۔ اگر اجازت ݙیو، اتھوں تک ہک ڳالھ آئی کھڑی ہے، کر چھوڑ۔ دیکھو تھوڑا، میرے محترم، میرے بزرگ، میرے عزیز، میرے نوجوان، اے تساں کفر دا فتویٰ جیڑھا ساݙے خلاف ݙتا ڳئے، سݨ کے ناراض تے نہیں تھئے؟ مت ناراض تھئے۔ ناراض ہیوے تاں اللہ واسطے ایں ناراضگی کوں دور کرو۔ اے کفر دا فتویٰ ہے نا جیڑھا ساݙے حق اچ، اے بہترین۔ توجہ نہیں فرمائی۔ وجہ، ایندا مطلب ہے، اساں جو کافر ہیں، ساکوں کافر آکھݨ والا تاں مسلمان ہے۔ بولو تو صحیح یار، اے تاں مسلمان ہے۔ میکوں اے ݙس، کݙے مسلمان ہی کوڑ مریندن؟ اے انہاں جو آکھے شیعہ کافر، اے کوڑ نہیں، اے سچ ہے۔ جے سچ ہے تاں ساکوں غصہ نہیں، جے کوڑ ہے تاں لعنت ہے۔ ہاں، نہیں کیتی میری ڳل۔ ٹھیک ہے؟ کجھ بچا۔ اے مسئلہ ساکوں اچھا لڳے، برا نہیں لڳا۔ کیوں؟ میں وزن کیتے انہاں دے اسلام کوں تے اپݨے کفر۔ میکوں اے کفر انہاں دے اسلام توں کئی درجے بہتر نظر آیا۔ توجہ رکھیو، مومن تے قبلہ، او کیویں؟ میں ایں اسلام کوں ݙٹھے، ایں کفر کوں ݙٹھے۔ میکوں اوں اسلام دے وچوں علی دی عداوت دی بدبو آئی ہے۔ سݨ ٻیٹھے جو تھیا۔ اوں اسلام وچوں میکوں علی دی دشمنی دی بدبو آئی ہے۔ تے اے جیڑھا کفر ہے نا، میرے سر تے قرآن چا رکھ، ایں کفر دے وچ آل محمد دی محبت و مودت رچی ہوئی ہے۔ اساکوں ایسے اسلام دی ضرورت نہیں جیڑھا اسلام علی دی مخالفت کرے۔ ساکوں ایسا کفر چاہیدا ہے جیڑھا کفر زہرا دے خالی ولݨ دا افسوس کرے۔ ایک نعرہ حیدری پر آواز تے بلند۔ پیش قصیدہ شروع۔ علی، توں امام ہیں معلوم، تاں ہی اس واسطے میں تیکوں گھن آیاں۔ بے شک یا رسول اللہ۔ پھر بس ارشاد ݙے، ارشاد کرو، حکم ݙے، میں اپݨا کم شروع کراں۔ اے بت سوچ۔ توجہ ہے بھائی؟ میرے خیال تھک پئے ہو۔ اے بت تروڑ۔ کافی بت ایسے ہن جیڑھے علی دے ہتھ پاوݨ دے ہن۔ اے جھکے، اے نکڑے نکڑے۔ ایسے بت نا، اے نکڑے نکڑے، بچونگڑے۔ علی تڑیندا ہے، تڑیندا ہے، سٹیندا ہے۔ انہاں ساریاں دے وچ ہک ترائے بت ہن، او ٻہوں اچے ہن۔ اچھا۔ ترائے بت۔ بہت شکریہ۔ ہک دا ناں ہا لات، ٻئے دا ناں ہا منات، تے ٻئے دا ناں ہا عزیٰ۔ اے ہن اچے۔ علی دا ہتھ نہ ونڄے۔ اٹھو، میں قصیدہ شروع کراں۔ علی دا ہتھ نہ ویندا۔ سوچݨ دے لائق ڳالھ ہے، جس انگل دے اشارے نے سورج کوں واپس کیتے، ہتھ نہیں ویندا۔ میکوں اے ݙس، علی کوں رسول نے مونڈھیاں تے چایا یا نہیں چایا؟ ٻول تے سہی۔ کیوں وجہ؟ سارا زمانہ کا ہے۔ کیوں؟ اے اوہو نہیں جئیں اشارہ کیتے تے چند ٹکڑے ہو ڳئے؟ اے باقی بت نہ ہن ڈھاندے۔ لیکن نہ، حکم ہی نہیں ہا کہ ایویں کر۔ میں قصیدہ پیش کر رہا ہاں۔ کچھی دا مومن، دور توں آوݨ والے ہو، شریف ہو۔ میں مولا مظلوم کربلا دی قسم ہے، ہک ہک شعر تعویذ دے قابل نہ ہووے تو میں ہتھ کٹوا دیاں۔ جیو، جیو۔ جب تک بیٹھے ہو، میرا ساتھ دو۔ جیو، جیو، سلامت رہو۔ بت اچے۔ علی عرض کیتی، یا رسول اللہ، بت اچے۔ سرکار ہک زانو زمین تے رکھے، ہک زانو زمین تے رکھے، ݙوجھا زانو جی۔ سامݨے رکھ کے فرمیندن، آ۔ بسم اللہ، بسم اللہ۔ میں ایہا تصویر بݨائی ہے۔ رسول نے آکھیا کیویں، اے مونڈھے تے چڑھیا کیویں، ایندے مونڈھے تے چڑھݨ دے وچ حقیقت کیا ہے جیڑھی واقع ہوئی ہے؟ ہے بھائی، دنیا کوں تکلیف کیوں ہے؟ ہے توجہ ہے بھائی؟ بس اے ساریاں چیزاں اس قصیدے دے چند شعراں دے اندر بݨدن۔ توجہ فرمیسو، بڑا لطف آسی۔